Bonsoir tout le monde. Donc, on va essayer de corriger l'exercice numéro 1 de l'examen session principale statistique conférentielle de l'année universitaire 2019-2020 et l'exercice se présente comme suit. Donc, là, dans l'atmosphère, le taux de gaz nocif pour un volume donné suit une loi normale d'espérance M et de variance sigma au carré. Donc, elle est inconnue. On effectue n prélèvements conduisant aux valeurs x1 jusqu'à xn. Donc, sur un échantillon de taille n égale à 10, x bar égale à 50, ou Ricard type sigma E au carré, dans l'échantillon, je parle de population. Là, généralement, on est dima S. Quel est l'intervalle de confiance à 95% de taux moyen de gaz dans l'atmosphère? Voilà. Donc, je note en fait. Le X, ça représente quoi en fait? Le taux d'un gaz nocif. B. Donc, je note le X. X, ça représente quoi? Donc, on a X, elle va représenter voilà, XI, le taux de gaz nocif. شنو عندي آخر comme énoncé؟ هو عطاني en fait لنا اللي sigma au carré plutôt il est XI en fait. Elle suivait une loi normale de moyenne M Ricard type sigma au carré. Étant donné les sigma carré, elle est inconnue. Elle est inconnue. Mais dans la première partie, attendez le n taille. N égale à combien? Taille de l'échantillon. N égale à 10. égale à 10. Attendez, le x bar égale à Attends, 5. x bar égale à 50. Voilà. X bar égale à 150. وشنو عطانا اخر؟ وعطانا اللي كارتيب au carré على S égale à l'échantillon 100. اي الاس au carré اللي هي جينيرالمون اس au carré اللي هي en fait اللي هي كتبها هو سيجما au carré E égale à combien? Est égal à 100. Et on vous demande de trouver un intervalle de taux moyen M de gaz dans l'atmosphère. Donc, je cherche quoi exactement là? Je cherche l'intervalle de confiance de quoi? De M avec un niveau de confiance. Qu'est-ce qu'on a un niveau de confiance? 95%. Est égal à quoi? Ce qu'on vient de présenter, donc on est égal à x bar plus ou moins t alpha sur 2 t 1 moins alpha sur 2. D'accord là? Fois s sur racine de n. Racine de n. Voilà. Étant donné les t1 moins alpha sur 2, la loi normale ou la loi normale? Sigma inconnu. Student. Ont-il de quoi? D'une loi de student à 10 degrés de liberté. n-1. Degré de liberté est égal à n moins 100. Allez, قديش est égal à n moins 1 est égal à 9. D'accord là? 1 moins alpha sur 2 et قديش en fait elle est 1 moins alpha sur 2 هي est égal à 0,9
0.975. باهي. هذا نشوفوا احنا التابل اسكو تقرا بالالفا سور 2 ولا بالان موان الفا سور 2. كاني انفيريور نقراها بالان موان الفا سور 2، كاني سوبيريور نقراها بالالفا سور 2. هات نمشي نلوج على التابل لوا نورمال لوا دو ستودنت جستي دو فوار هذه شنو هي. هذه كي دو وهذه الفيشاج وهذه نورمال وهذه ستودنت. دونك تحب نقرا الفالور هذيك شنو لازمني نعمل؟ إذا كان هي البي هي ألفا، دونك قداش الألفا متاعي قداش؟ 5%. أي معناها هذه هي تي ألفا سور 2. معناها أون فيت وين نمشي أون فيت؟ التابل كيفاش جو شيرش نلوج على هو عطاني البي سور 2. البي سور 2 هي ألفا معناها هو عطاني لنا أون فيت الدوغري دي ليبرتي وعطاني الألفا. هذه البي هي الألفا. الألفا متاعي قداش؟ 5%. 0.05. 0.05. معناها نمشي نلوج على 0.05 وعطاني لي اون بورسونتاج نتاع حاضره ما يصيرش. هذه ما هذه الحاجتي باهي. اي ونكروازيها مع شنو؟ مع النوف. نكروازيها مع النوف اللي هي قداش تعطينا؟ 2.26 فوالا 2.26 دونك شنو نعمل لنا؟ دونك نرجع لنا تيجي لها كوا اون فيت الفالور دونك لنا كوريسبوندونت تيجي لها كومبيان فوالا معناها تي 1 موان الفا سور 2 اللي هي 0. قداش قلنا؟ 22 26 كيكا 2.22. 2.26 باهي 2.26 22. اي دو فيت كي نجي نعوض اون فيت تو l'intervalle de confiance de la moyenne pour 95% est égal à quoi? البورن انفيريور نتاعنا شنو تكون؟ هي شنو قلنا؟ هي الاكس بار موان تي 1 موان الفا sur 2 fois S sur racine de n هيك ولا؟ والبورن سوبيريور هي x bar plus t1 moins alpha sur 2 fois S sur racine de n. هو أحسن حاجة نعملها لازمني نكلكل هذه معناها t alpha sur 2 t1 moins alpha sur 2 fois S sur racine de n. قداش الاس en fait عطاها لي؟ S au carré هي 100. معناها autrement S égale à 10. S est égal à 10. Donc de fait شنو باش تولي؟ هي تعطيني نكلكل هذه باش نزيدها ونقصها. T1 moins alpha sur 2 fois S sur racine de n égale à combien? ما هو 2.26 22 fois 10 ولا divisé sur racine de 10. نجم simplifier par racine de 10 là. هذه نحاول تقعد لي racine de 10. Donc égal à quoi? Égal à 2.26 22 fois racine de 10. قداش تعطينا فالور تاع؟ باش نعمل كالكول. نعمل 10 en termes de racine fois quoi? fois 2.26 22. قداش تعطينا 7.154 presque. Égal à 7.154. Donc, là, on est l'intervalle de confiance. En termes de la moyenne, au niveau de risque, au niveau de confiance, 95%, est égal à quoi? Ou à X bar, à X bar. 50.
est égal à 50 moins, allez, qu'on a calculé fait à 7,154, et voilà, 50 plus quantité de quelqu'un, elle est 7,154. Donc, est égal à combien, toi? هذه en fait moins 50 42.856. 846 هنا 40.846 والبورن هذه مش تعطينا 57 هكا ولا فاصل 154. Donc هذا l'intervalle de confiance taille. Voilà, 15% pour R. On est d'accord? Intervalle de Oui, confiance monsieur. qu'on est en train de chercher. بعد في question اللي بعدها donc شنو نطلب منك؟ voilà. هو قال لي اعطيني en fait l'intervalle de confiance. Question قال لك quel serait cet intervalle si la variance sigma carré était connue et on l'apprendra est égal à 100. طولت عندي السيجما اللي كونو دونك شنو نبدل انا؟ نرجع للنورمال. نخدموا اللوا نورمال. هاي فوالا دونك درنا باش نرجع للوا نورمال. دونك في الدوزيام كيستيون باش تولي عندي سيجما كون كالتيب اللي كون. دونك وشنو قال لك؟ قال لك سيجما كاري ايكال 100. انا هذيك التيب باش ناخذها ايكال كومبيان؟ Racine de égal à 100. 10. est égal à racine de 100 égale à 10. Voilà. Donc là, l'intervalle de confiance, quel âge? L'intervalle de confiance. Niveau de confiance, 95% de la moyenne mu est égal à x bar plus ou moins, quel âge je m'en t1 moins alpha sur 2, hein? Fois quoi? Fois l'écart type sur racine de n. Le t1 moins alpha sur 2 est égal à t à 0,975. Le taux des lois normales, non? Je les compte-t-il de quoi? D'une loi normale centrée et réduite. لو كان نمشي نلوج عليها en fait الفالور هذه اللوا نورمال معناها تي 0.975. هي في العاده ديما ياخذوها 1.96 لعل كان مش هكا 1.96. باش نمشي نثبتها في الطابله 1.96. دونك مش نعمل هنا تو نمشي نلوج على وين هذه اللوا نورمال هذه كي دو وين هذه فوالا هذه اللوا نورمال فوالا. دونك نكبر في الفالور تعطينا شنو قلنا احنا نلوجوا على قداش الفالور في الكونشير شاتروفي لازم نلوج في وسط الطابل 0.975 صحيح ولا؟ دونك là je dois chercher 0.9 انا واش لقيت 0.975 هذه هيك ولا؟ هي 0.06 ولا 1.6. 1.96 معناها كيما كتبناها معناها 1.96 يعني 1.96. دونك
T هذيك 0,975 ما باش نضربها في الكارتيب ونقسمها sur racine de n. باهي تيجي كوا 1.96 فوا الكارتيب اللي هي 10 sur racine de n هي racine de 10 معناها 1.96 فوا racine de 10 قداش؟ نرجع من الأول 10 دونك لنا فوالا هذه ملتبليي فوا 1,96 6.19. معناها بريسك 6,2 تقريبا ابوبري 6,2 فهمنا دونك الانترفال دو كونفيونس نتاعنا 95% de la moyenne mu est égal à combien? Est égal au x bar. قداش x bar قلنا؟ 50 Oui, 50. 50 moins 6,2 والبورنة الثانية 50 plus 6,2 دونك قداش باش يولي عندي الانترفال دو كونفيونس قلنا الانترفال دو كونفيونس 95 50 إلى 6 قداش؟ 44 دونك هذه باش تعطينا 43.8 وهذه باش تعطينا 56.2 On est d'accord? Voilà. هذا هي الانترفال دو كونفيونس وقت اللي تبع عندنا بترتيب هذه كوميون بعد نرجع للنونسي قال لك si on dispose maintenant d'un échantillon de 10 fois plus grand اش معناها قداش تولي عندي التايم تاع الاشانتيون شنو يولي عندي troisième question قال لي ها قداش نضربه فوا 10. ايش معناها 10 فوا بلو غران معناها قداش كنا 10 صح قداش صحيتك اي 100 ماتي صحيتك اي يلا 100 وي معناها لنا جوست هو التايم تاعنا ولات يقالها يقالها 100 اما لي كارتيب رجعت انكونو خاطر عاود ما عادش كونو لي كارتيب عطاني لي كارتيب دو ليشانتيون تيقالها 98 دونك لنا في التروزيام كيستيون شنو هو اللي صار؟ ان فيت الان نتاعي جديده هي تيقالها 100 هيك ولا؟ هي 10 فوا 10 ما قال لي 10 فوا وشنو قال لي اكس بار يقال 48 ولي كارتيب 98 اكس بار قداش؟ 48 ولي كارتيب قداش قال الشامبيون تيقال 98 اللي هي مش لي كارتيب الفاريونس دو بالنا كارتيب بوكاري كارتيب بوكاري معناها لي كارتيب نتاع لي شامبيون قال راسين نتاع 98 دو فير لا راسين قداش 9 بون بريسك 9.9 اللي هي تيقالها اس هي تولي وهذه اس اوكاري فهمنا ليه شنو عندي اخر دونك لنا سي بون الانترفال دو كونفيونس نتاعي لنا 95% دو لا موين كالعاده نفس الفورمول استعملتها من الاول هي تيقالها كوا تيقالها اكس بار بلوز او موان تي ان موان الفا سور 2 باش نرجع للستودنت هذيا
fois quoi? Fois le S sur racine de N. وهذه étant donné اللي هي student. قداش degré de liberté نتاعها؟ إيجالا مو N N moins moins 1. 99. فوالا تيجال 99. باهي توا المشكلة سكو اسكو 99 موجودة في التابل ولا مش موجودة؟ هذه اون كيستيون كون دوا معناها بوزي. هات نمشي للتابل اللي عطاها لي، كان ما لقيتهاش فما حكاية أخرى. وين ستودنت؟ باهي هو اسكو موجود. ها أعطاني حد بون هو أعطاني حد 100 نورمال تكون قريبة من مو أعطاني نتاع 100 باش نعمل لها كروازمون مع ما قداش الكولون نتاع 5%. وين الكولون نتاع 5%؟ قداش 5% هذه قبل الأخرانية هيك ولا؟ باش نعمل لها كروازمون مع شكون؟ مع نجم دوغري دو ليبرتي مو هي إيجالا 100 هي قداش؟ 1 فاصل قداش؟ 98 40 ها؟ هذه هي سيبوزي اللي هي عندي في التابلو. اي متفاهمين لوا نورمال اوتوماتيكمون. اما كونكو عندي يعني هي في التابلو نجم ناخذها مادام عطاها لي. فهمت؟ فما دو كا متفاهمين. هو اذا كان هو يحب يوصل بينا للكا اللي اني تايم تاعي ان ولا هو متصور يحب لوبجيكتيف نتاعو يحب يوريك وقت اللي الان تفوت 30 جو بو ابروكسيمي معناها كلامك صحيح. وقت اللي الان تفوت 30 اللي كان الان باش نخدمها بالابروكسيماسيون تفوت 30 student elle peut être approximée à une loi normale centrée et réduite. هيك ولا؟ Et de fait T1 moins alpha sur 2 elle est approximée à quoi? Le 1,96 اللي هي en fait ça représente quoi? اللي هي الكونتيل quantile d'une loi normale. معناها اوتوماتيكمون كي نفوت 30 نجي لهذه ونعوضها بال 196 اللي هي الكونتيل نتاع لوا نورمال. انا هكا ابروكسيمي 1,96. دونك هات نكالكلها. دونك تي دو 1 موان الفا سور 2 فوا اس سور راسين دو ان قداش تولي؟ دونك نديرها كومبيان 1.96 في الاس. قداش لقيناها الاس؟ 9 كومبيان 9.9 فوا 9.9 divisé sur racine de 100. racine de 100 هي 10. معناها عبارة شوف نعمل يعني 1.96 فوا هذه 9.9 sur 10 باش تطلع 0.99. قداش تطلع؟ 1.94. 1.94 et du fait لن قداش قلنا دونك 94 فوالا. Et du fait لن شنو تولي عندي l'intervalle de confiance نتاعي؟ intervalle de confiance 95% de la moyenne mu est égale قداش قلنا est égale à x bar. هي قاعدة عندي نفس الاكس بار وتبدلت ولا 48 اكس بار. وين تبدلت لنا 48. 48. دونك شو ولات عندي 48 الا اللي لقيناها توا قداش؟ الا 1.94 46 صفر 6. هاي فوالا هذه باش تطلع 46 فاصل 06. 6. والاخرى البورن الثانيه هي 48 وتزيدها 1.94. دونك شوف تعطينا لما تعطينا
49.94. Automatiquement, vous approximez directement et dès qu'il y a tout le temps. Donc, c'est l'intervalle de confiance. L'objectif, est-ce que تعرف اللي ستودنت تولي لوا نورمال وقت اللي تفوت ال 30 ولا لا مالغري الفالور موجوده قلنا في التابل ابوبري هي موجوده في الصون ما عنديش une valeur exacte donc mieux que j'approxime vers une loi normale وهيك نطلع الانترفال دو كونفيونس وقت اللي التاي دو l'échantillon تاعك تبدل كل ايجال 100 donc j'approxime le student vers une loi normale voilà donc هذا l'intervalle de confiance selon la question demandé, il nous a demandé en fait de déterminer cet intervalle de confiance. Les paramètres donnés. Hein? Ok. Voilà. Donc, en fait, l'exercice numéro 1 de l'examen.